شرف مندا بنو کاک السلام علیکم حسین اسیر نا کیسٹ نمبر 55 نا آڈیو اور ویڈیو سی ڈی نما خدمت تو لکی سینٹر کوئٹہ نا کنڈم پیش مننگ چی ریکارڈنگ انجینئر فدا جان مشتیان پیدا مرو کا دا مغرورم مفا دا مغرورم مفا فخر جی گا میں تی خو کا دا مغرورم مفا دا مغرورم مفا مشتیان پیدا مرو کا دا مغرورم مفا دا مغرورم مفا رچی گا